بله جماعت افدمه هواش بیتن اگر خدا هست کتن ام در بگه خلق و دوی ورگیرین دامش بیر نکن که خلق و دهی همونجی خلق و چوی که چه بو دومایو بشه سه مدید که خدا راش بو که هاد بو کاپتن بلی هاد و پشتی انگلیوی جالتا دوی جیله دا و گیانه خوش دست دا طبعا پشتی مرنوی ده هندک تشت آشکرابن ده خلق و دوی دا بشه ایکه پارتایی که ده سی چست سندوقا دریای ده چند نهینیک آشکرابن ام ساکنه پسیارو شستو ششه بجیدن Why didn't Jim go to see Dr. Livesey after Captain's sudden death? اگر به تهزراما کاپتنی گود بو جیمی دمه از یونجی دمه خالراج بو من تیتن او سه مرج بو گود بون مانه بیر هوا نچده و اگر او هست یک مرجع چه بند تو ده چه دب دکتوری او تو ده همه چتا بیجی او تو ده کود بیشن مپه یونجی خریطا گەنجینێ دەریای خوبه او ده نشاده اول بری اپسیار سبارتن دیتن بیشتن بوچی جیم نچو دکتر لیفسی ببینیدن بیشتی مرنا کاپتنی اجینش که بس وای چه بیشین جیم didn't go to see Dr. Livesey after Captain's sudden death because of his mother's safety او نشو دایکو خوب بهلی تبتنه چونکی دو دایکوی می تبتنه پا اگر هاتو اوان شد دریای جار کدی هرشی چایخانه کرده و بسیار شست هفتت بیشتن Why was it dangerous for Jim and his mother to stay at the inn after Captain's death بوچی یا مدرسی و بو جیمی و دایکوی ببینه تشت خانه وانشی چای خانه و بوچی It was dangerous for Jim and his mother to stay at the inn because of the pirates بوچی آبترز بو جبر چتن دریای بلکی بهن او هرشی لوب کن پایا پیدوی او چپ کن دی چه قراره دن دامزانی که دی چه شویدن بسیار شست هشت بیجن After the captain had died what did Jim and his mother decided to do بشتی کاپتن مری جیمی و دیکوی بریار دا چپ کن After the captain had died Jim and his mother decided اوان قرار دا first to go to the nearest village to get help دیچنه نزدیکترین گوند بودا خواست هاری کاریه then come back and take the money that captain should owe them بیشتی اینگه دیجا کدی زفر نوه و دوان قرد خوش کاپتنی ورگرن او پارد وان لسر کاپتنی هین بسیار شستونه هید بیجیتن Why didn't people of the village didn't return with Jim and his mother to the admiral بین بوچی خلکی گوندی گل جیمی و دیکوی نظری نوه لچای خانه سبب چه بو؟ Because یا ایکه they had heard of the trouble of Captain Flint اوان گوهل که بو اوان گوهل ترسو فلنتی بو که کسکی چوه یا دوی they had seen stranger men on the road اوان هنده کسی غریب یدبیانی لسر ریکی دید بون لسر جاده دید بون ریک آهاتنو چونه یا سید بجیدن they had seen a ship in a nearby bay اوان جی سفینه کو انجی گمیه کو چتین دریای لکناری دید بو کنارن دریای طبعا اف خالتوس جماعت اف ابد نقطات گلده هین برسفتون نصوصی نقطات گلده بون یعنی 4 نقطه بن یا مهمه هین وانج بر بکن یعنی هین بزانن که او نقطه چه بونه سببتون چه بونه وانجی مرجتون چه بونه اگر وکی دی شێوازێ که گشتی هین چیروکی بخود تیب هین بوها باشتره بونو من اول نقطه گلده هین لازم هین وا بزانن بو چی خلک گوندی نشد گل جیمی دیکوی بزوری نوسته اگر هبون اگر ایگه او چه بو اوان هاش ترسا فلنتی بو و یا دوی اوان هنده کسی ننیاس درکی دا دید بون و یا سیجی چه بو یا سیجی سفینه آنجی المیجیم گشتی یا چتن دریایی لسر کنار دریایی دید بو بسیار هفتت بجیدن What did Jim and his mother decided to do after people of the village didn't return with them جیم دیگه هو قرار داد چپ کن پشتی اخل که ایگوندی بریار دید گلوان نهن Jim and his mother decided to go back to the inn alone to carry out the plan او ده چه کن؟ دبتنه زفر نوه گوندی و او ده پلان خو او پلان وان برین میکه گوتی که ده هن پارت خو بن قارتوان سر کابتنی دیوان قارت خو بن او ده شویره چند بسیار هفتوی ایکت بجیتن
How did people of the village help Jim and his mother? خلکی گوندی چاو هاریکاریا شیان هاریکاریا جیمی و دیکوی بکن مانید گلو نظاری نبا پا شیوازه کدیتر هاریکاریا وکر او چه شیوازه یو ایکید بیشتن one man from the village gave him a gun in case they were attacked ایکی ظلامان گوندی کد بیشتن تلقه گداف جیمی اگر ایک هرشوان بکتن دا خوب پاریزن و یا دوی چه بون یا دوی a boy rode to doctor's house to get help ایکیش کورکا گوت از چما دف کی بنده که چما دف دکتر لفسی دا خواز هاریکاری بکتن اوجی دو نقطه سرکی گرنگن کبزان و خلقی گوندی چوشیان هاریکاری و جیمی و دیکایی بکن بسیار هفته دوید بیشتن What did Jim and his mother do when they arrived back at the inn? جیمی و دیکو خود چه کردن و گریانه و کی و گریانه و دشت خانه برسف Jim and his mother locked the door, lit a candle and holding each other's hands they walked into the room where the captain lay. جیم و دیکو خو اوان درگه کچوینه جور و درگه چویش خانه گرد پشتی اینکه اوان او دیک حل که شمال که حل که رو پشتی اینکه دست ایک و دو گردن they walked into the room where the captain lay او چونه دوی غرفه و او غرفه کاپتن جلطه لیدای او دویره مایه درش کری بسیار هفته سید بیشتن What did Jim find near the dead captain's hand? جیمی چه دید لنزیکی کاپتن مری دستوی لنزیکی دستوی چه دید Jim found a small round black pieces of paper the black spot جیمی پارچه که کاغذ دید کو خالارش بود او خالارش او مایه دستی توی دادمه جلطا دوی لیدای جلطا مشکی بسیار هفته چاید بیشتن What was written on the black spot چل سروی کاغذ هاد بنویسین You have till 10 tonight was written one side of the paper هات یا نویسین تا حتی دمجمر ده مجال هی لسر رخه که هاد بو نویسان بسیار هفته پنجید بیشتن When did Jim look for the key of the chest جیمی کنگی ساکره کلیلا صندوق ساکره کی با کنگی ساکره کلیلا صندوق کل کی با and where did he find وی کیوا دید کیره دید Jim looked for the key to the chest at 6 o'clock دمجمه 6 بود دم ساکریه کیوا ساکریه اوی کلیله and he could find it on a piece of string around his neck و اوی پارچه که پاته یا گریدایی بو که بستویه وی و گریدایی بستویه که بستویه کاپتنی و وکی بندکه که بو بستویه و یه گریدایی بو او کلیل همسا که نبسیار هفته و ششت بیشتن What did Jim and his mother do after finding the key of the chest? Jim و دیگه خود چه کرد بشتیوان کلیلا صندوق دیدیم Jim and his mother went quickly upstairs to find the chest دمی اوان کلیل دیدی جیم و دیگه خو کستای کاپتنی و او اکثر کلیل هر گرد و چونکی و چونه طابق سری اون چونه جه غرفه او غرفه کاپتن تیوه یعنی صندوق قوی تیوه های غرفوی یا نوستنه بسیار هفته بیشتن Who opened the chest که صندوق وکر Jim's mother opened the chest دیگه جیمی بو صندوق وکری بسیار هفته بیشتن How was the sea chest صندوق دریایی یا چوا بو It was old and well used like any other sailor's chest and it had the letter B burned on it بیشتن یا کفن بو اف صندوق دریایی او هاد بو بکار اینان هر وکی یه دریاوان دیتر او پیتا چه سر بو پیتا به لسر هاد بو نویسان بسیار هفته بیشتن What was there at the top of the chest او چه بو لسر صندوقه چتاک لسر صندوقه هبون There was a carefully folded shirt at the top of the chest قاطعه قد کری بو قاطعه قد کری هبو لسر کی و لسر صندوق هبو طبعا گلک تشت به صندوق ده هبون لازم ام درستایی بزن که جهت هرکشون کی بون و چابون جی بسیار هشته بیشتن
what were there under the folded curtain بیشتن او چه بو لبنه قاطی پا قاطی قد کری چتاک هبو لبنه قاطی قد کری there were too many things گلکتش تبون که او چه بون لازمه امزونین يعني او چتت البناء صندوقي البناء صندوق دریایی لازمه امزونین چته دهبون بیشتن there were too many things گلکتش تبون که چه بون دامزونین some pistols گلکتش تبون وکی هندک ادابانجا بون large pieces of silver هندک پارچه زیویت مازن بون an old Spanish watch و هر واسطه دمچی میره که اسپانی یا کردن بو و گلک چته دی هبون and many more small objects هر واسطه گلک چته دی تر بون ید بچیک بسیار هشتو اکید بجیدن what were there at the bottom of the chest او چه بون لبنه صندوقی هین پانده چته بون خود لبنه بنه صندوقی بجیدن there were two things دو تشته بون at the bottom of the chest لبنه صندوقی first یا ایگه a packet covered in cloth چه بو یا ایگه پاتای که قماشی بو یه گریدای بو and a heavy bag that held gold coins هر واسا چانتا که گران بو که تجی زیر بو و زیر تده هبون یا ایگه چه بو ما گود a packet covered in cloth اوه گلکو گرنگه a packet covered in cloth پاتای که قماشی یه گریدای بو یا دوی چه بو a heavy bag that held gold coins چانتا که گران بو که یه تجی زیر بو بسیار هشته دویم who said let's take what he owed us and not a penny more او که بو گوتی دو دین خوب بین و ایک جی پنی و زیده تر نبین James' mother said that دیکو جیمی بو و گوتی اف اخفنه فاته گوتن جلوی که و جلوی دیکو جیمی و بسیار هشته و سید بیشتن who began to count the queens او کی بو دست به شمارتنا پارا گیری مانی لازم او دینت خوب بین James' mother began to count the queens او دیکو جیمی بو که دست به شمارتنا پارا گیری بسیار هشته و چویر بیشتن why was counting the queens a long and difficult job بو چه هشمارتنا اوان پارا کاره که بزحمت بو گله که بزحمت بو سبب چه بو it was a long difficult job چونکی گله که بزحمت بو بچی چونکی the queens were all of different countries and sizes کاره که بزحمت بو چونکی پاره همی جواز بون و قباره وان یا جواز بو که جهندک ولاتین دیتر هاد بون بسیار هشت پنجد بیشتن what did Jim hear when he and his mother counted half of their money جیمی چه گوله بود دمیوی و دیکوی نیوه کپارو هجماردین اوان گوله چتا که بو Jim and his mother heard the tap-tapping of the blind man's stick on the road جیمی و دیکو خوش تپ-تپا گو پال ظلام کوره بو ظلام کوره کی بو پیو بو کل نیواره که دا دهات اون کنی و جاده دا تات برف کی و تاتن برف چایخان ادمیران بی بو و تاتن چونکی خالارش آنجی بلکس بودن بشین بیجین بو کی هاد بو کاپتن بیل هاد بو و دمیو هاد بو اون کو دهیرش کنه چایخان ادمیرال بین بو بسیار 86 بیشتن What did Jim and his mother do when they heard a whistle blow up on the hill جیم و دیگه خود چه کردن وان گوله بو صافیره لسر گرکی تا دنگه چه تا دنگه صافیره که تا دنگه زنگه که تاد When Jim and his mother heard a whistle blow up on the hill دن وان گوله بو صافیره بوی they stopped counting and decided to leave the inn اویو دیگه خو اکثر راستیان شمارتنا پاران وان بریار دا جی تشخانه آنجی چایخانه در بکردن اکثر در کفتن وان بریار دا کو در بکردن بله پا دیویره چی تاکیدی چه بیدن What did Jim take instead of the rest of the money پانه هندک پاریتوان قریوان ما بنا دف کمپتنی وانه همینه هجمارتن مانه همینه هجمارتن بیره بیشتن What did Jim take instead of the rest of the money پا اره جیمی چه بر جیوان پاریت مایی Jim took the package covered in cloth instead of the rest of the money جیمی او پاتی قماشی اوی گریدای لجه پاریت مایی اوی او پاتا بر بسیار هشت بیشتن Where did Jim and his mother go after leaving the inn? پا جیم و دیگ خو کی بچون پشتی تشخانه در کفتین And what did they hear on their way? و اوان هاش چه بو هاش چه هبو دره که دا Jim and his mother went back to the village and they heard
the sound of someone running ئەوەن هۆش گۆل کەسێکی هەبوو کۆ دکراغۆ first in the distance and then getting near بیشتن مسافتێکێدا دەنگ ئەو حیل تات بازی و هێدی بەرەفۆن بە تات و پشتێنگی هێدی نێزیکتر لێت هات یعنی هێدی نێزیک دەبوو دەمێ جیم و دەیکۆ نێزیکی کیبات بوون ڕێکۆ گوندی چۆن بسیارە هەشتونەیەت بیشتن who said this کی ئەف ئەخنا گوتیە you must take the money and run on هێد بیشتن پارە ببە و براوە I feel I'm going to faint هێد بیشتن ئەس هەست پێ دکەم دەیگەیشت بم ئەف ئەخنا ژلێ کێ هاتیە گوتن ژلێ کێ بوو James mother said it دەیکۆ جێمی بووە گوتی پارە ببە و براوە ئەس هەست پێ دکەم ئەس دێ گەیشت بم ئەف ئەخنایەوە کێ بوو یا دەیکۆ جێمی بوو بسیارە متڵت بیشتن Where did Jim pull his mother when she fainted? جیمی دیکو خوب بو کیوا روکیشو دمی گیش بوی او گشنه جهکی Jim pulled his mother under a little bridge near there جیمی دیکو خوب روکیشو لبن جسرک نزیکی ون او جسرکو برف دیو چیتن گوندی و چیتن سرکی جیمی دیکو خوب روکیشو لویره دو کس ون نبینیتن بله جماعت ویریجی پورتو ئێکێ چیروکا ما یا خەلەکا دووێ دومایی کات گەلمە بینن ئەگەر خوددا هەست کەتن دل نێزیک بەشێ دوێژی دەیخینین. السلام علیکم ورحمة الله.